ازاي نعتذر باللغة الإنجليزية؟ ازاي نقدم اعتذار؟ ازاي نقول انا آسف، انا اعتذر، انا اندم، سامحني، غلطتي، اتحمل المسؤولية كاملة، سوف لا يحدث مرة اخرى؟ دي كلها طرق اعتذار عندنا، نترجمها مع بعض. I am sorry، انا آسف. I am sorry، انا آسف. I apologize، انا اعتذر. I regret، انا اندم. Forgive me، سامحني. My bad، غلطتي، خطأي. بتساوي my mistake. It won't happen again، اخر تعبير كتبناه من تحت. It won't happen again، وترجمناه سوف لا يحدث مرة اخرى. وعندنا بعد كده التعبير اللي بيقول take او to take full responsibility، اتحمل المسؤولية كاملة. اخر تعبير قلنا it won't happen again، سوف لا يحدث مرة اخرى. تعبيرات مرة تاني بالانجليزي. I am sorry، I am sorry. I apologize، I regret. Forgive me، my bad. It won't happen again. To take full responsibility. Thanks and goodbye.